بىر خوتۇننىڭ بىر قىزى باركەن-دە، بىر كۈنى ئۆيگە يۈگۈرۈپلا كىرىپلا، ئاپا، ئاپا، مەن بىر بالا بىلەن ئارىلىشىپ قالدىم. مېنى شۇنداق ياخشى كۆرىدىكەن. مەن يېنىغا بارساملا يۈرىكى گۈپ، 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 گۈپ سوقۇپ كېتىدىكەن دېسە، ئاپىسى تۇرۇپ كېتىپ، بالام، ئۇنداقلا ئالدانما، داداڭچۇ ئۆز ۋاقتىدا قويا يانچۇقىغا سائەتنى سېلىۋېلىپ مېنى ئالداپتىكەن دەپ. مەن بىر كۈنى ھېسامكامنىڭ ئۆيىگە باردىم-دە، ھېسامكا، بىزنىڭ سورۇن بارتى، قاتنىشىپ بەرگەنمىسىڭىز دېسەم، بولىدۇ، مەن كىيىم-كېچىكىمنى ئالماشتۇرۇۋالاي ھە دەپ، ئۆ، زىمدىخون، ئىشتاننى چىقىۋېتە دېسە، ۋاي، ئىشتىنىڭنى يۇيۇپ، چىڭى چىقىۋېتىپتىمەنكەنتۇق، قىسقىراپ كېتىپ، ئا سىڭلىمنىڭ يۇۋالىشىغا بېرەتتىم دېسە، ئاق كۆينەكنى چىقىۋېتە، ئاق كۆينەكنى دېسە، ئاق كۆينەكنىمۇ يۇيۇپ، چىڭى چىقىۋېتىپتىمەنكەنتۇق، قىسقىراپ كېتىپ، ئا سىڭلىمنىڭ يۇۋالىشىغا بېرەتتىم دېسە، ھېسامكام تۇرۇپ كېتىپ، مېنىمۇ يۇيۇپ، چىڭى چىقىپ، سىڭلىڭ بېرىۋەتسەڭ بولمامدۇ؟ بىر كۈنى ھەدەم بىزنىڭ ئۆيگە مېھمان بولۇپ كەپتۇ-دە، ئۇنىڭ بىر كىچىك بالىسى بار-دە، ئاپام تاماق قوپقانتى، ھەدەم، ئۇكام، ما بالامنى قاراپ تۇرغىنە، ما ئاپامغا تاماق ئېتىشىپ بېرەي دېگەنتى، ماقۇل دەپ، بىردەملا ئويناتسام ئۇخلاپ قالغان، ئۆيگە كىرىپ ياتقۇزۇپ قويۇپ چىقسام، ھەدەم، بالام قېنى دېگەن، ئۇخلاپ قالغان، ئۆيگە كىرىپ ياتقۇزۇپ قويۇپ چىقتىم دېسەم، ھەدەم تۇرۇپ كېتىپ، زۇگال باغدا بولۇپ قالدى، قارايسىقامسۇن، بىر نېمىلا ئوقۇپ قويدۇڭمۇ دېگەنتى، مەن ھەدەم دېدىم-دە، قورقما ھەدە، قارا تۇپراق دېگەن كىتابتىن ئىككى بەت ئوقۇپ قويدۇم دېدىم.